акайшон МС даруд нашапам бо пепси мардак воритта габза сардранги харбиза пута нака брачка зурбоши набиё габза Лиля, я люблю тебя. بعد همی فکر میکنم برنامه سکرتوی میشنده خلق مثل که ما میدونیم ما دیوانه به نکی بخید باوری نداشت جو این شرط نبرآمده هیچ گپ نیست شرط نیست خیلی گپ زدم میتونم گفت اما که خیلی طوری ایمانه سگ یوازی کچک شما اگه ما بگیم مکجون میگیم تو محبته ما خونه دا خدا خوب میرم مشکو میکنم سالتا 4 مصرع از یگون سرودی به معنی تریتون با آوازی زنده سرمید ما مگرم همه شب خوندم استوگی میتونم مشپاکیلوف کام میکنم کم کم آبوی میزنم هم پیش خدمتی میکنید هم تای طبق میمونم میخوای خیلی خود یک گریل خوده بود تو نیم قکش کم داریم شریکی برنامه ما هستند شرکت داروسازی صاف سودا. اگر شما خود را فربه یا خراب کردن خواهید و یا موی سر شما میریزد و یا در بدن خود سفید شوی را احساس میکنید پس به شرکت صاف سودا مراجعت کنید. Audio Jungle. سلام بینندگان عزیز مخلصان برنامه دهشت. مهمان امروزه ما هستند آوازخوان جوان، آوازخوانی که با ترانه‌های هجوی خود میان مردم خیلی محبوبیت پیدا کرده است. عزیزبک جورایف میباشند. سرول مهمان رو به استودیو و برنامه دهشت خوش آمدید میگوییم. سلامت باشید و تشکر میگوییم که دعوت ما رو پذیرفتند. به خاطر مخلصان خود و پادپیچکان کانال توجیکان گروپ این لحظه ها در برنامه ما اشتراک دارند. گرم زنده باشید. و برنامه ما 10 شرط نام دارد. در این قطعی ها یک شرطی جای داده شده است و شرط های هجوی هستند و به خاطر بالیدگی خاطر مخلصان آماده کرده شدند. شما یک قطعی ها را گشوده شرط را میخوانید و اجرا میکنید. در صورتی که شما اگر از همین 10 شرط همه را پورا اجرا کردید از جانب برنامه ما به شما 200 سومانی توفه کرده می شود. اگر که 5 شرط را اجرا کردید 100 سومانی. 500 سوم. اگر 7 شکرم چی؟ 7 هم چقدر که اجرا کردید؟ نه یا دونش 20 سوم کرد. بله یا 20 سوم که خیلی. 20 ده. 20 ده. عرب شو گفت 20 قطعی که بیارین گو. شما میگید یک جوش هم قدر دیگه اینا کم میشه. چی. دکی دو دیگه میام 22 شو. 22. اگر آماده باشید مرحمت. شرط اول. خیلی عالی میریم. یکم چیزی بزنیم نه. تو عقل داری؟ او کنیشون بده بود. او کنیشون بده. فکر میکنم که برای شما اجرای شرط‌های ما یکم دشواری نمیاره. نه. شما از عهده هم مکر به خودی میبرید. توسط برنامه ما با یگان آوازخوانی مشهور با 3 زبان اظهاری محبت کنیم. 3 زبان با 3 زبان با یگان آوازخوان نرمند اظهار محبت کنیم. شما چند زبان رو میدونید؟ من فکر میکنم که برای شما دشواری نمیاره. با کی را دوست میدارید؟ نه یا کی را دوست میداشتید و گفتن نتوانستید؟ من میدونم که شما ایلادور هستید. این برنامه میگم گفتنی بود. من میمونید زندگی کنید. این شرط است. فکر میکنم یکم تاثیر منفی با اوله شما نمیرساند. این برنامه است. значит با چیز نه آوازخوان خیلی یعنی چیکار می‌کنی لیلی مثلا دیگه خیلی گروه های خدمانی برای همون دکنیم و دیگه دکنیم بعد یانگات همون زن میگه انا میرم توشتم دوست می‌داری این پلان دالا خیلی برای هم کلیپ لیلی عشید کی داره دادن خیلی لیلی با 3 زبان بعد چی را اظهار کنیم؟ با 3 زبان محبت 3 زبان خیلی با او بگید که دوستش می‌داره. دوستش می‌داره. چه خطی؟ ترکی خطی. لیلا جون. سنی کامیرا. Ben seni seviyorum. Yakımış, değmiş. Lila John, matra دوست می‌دارم. سیمش.
Лиля, я люблю тебя. Агар яке сирм кардан ку хонаро тайёр кунед. майли ду ҳуҷраги як ҳуҷра ду кӯдакон қатӣ, як момам ва де акам се кӯдак дорам, ҳамаро ташкил карда то ҳама хона мерӯз тайёр шуд панҷхона якамаш рафт карочи. аз иҷрои шарти аввал баромадан баромад шарти дуюм студияро ба хона табдил медиҳем. тасаввур кунед ки шумо рэпер ҳастед ва бо ралик ва ё шонемсӣ дар майдони батл қарор доред. ин савол пеш ба ягон кас мо надода будем. аз рӯи шунидамон шумо пеш аз уҳдаи хондани реп ҳам ба хубӣ мебаромадаед. Ози чӣ кор кунам ман реп бихонам? Тасаввур кунед ки майдони батл даина тасаввур кунед ки гӯё ки ман шонемсиё раликам кадомаш барои шумо ман мухлиси шонемсиям барои аму тасаввур кун ки ман шонемсиям акай шон яке тамошо кунӣ хафанаш ҳама ҳурмат мекунам хай бо хеле радноӣ барои аму хай ягон и бо ҳам репе ки ҳаста ки дар батл медонед чӣ аз жанри батл як сурудум гирифташ ягоне ки хай шумо батл тасаввур кун ки ман шонемсиям ҳар ди худмон дар майдони батлем ман рака раунди худмон гузарондам раунди шумо аст шумо чӣ мегӯед якам тарак мегӯем бо хафа наша пага як батл яш пайдо шава аз бек гӯш бек шонемси ки батл акай шонемси даруд нашапам бо пепси мардак бони ты гапза сардранги харбуза путанака брачка зурбоши набиё гапза ранги чиз як клип мондаам ки занаки ки чӣ буд мекунад аммо ранг мегӯяд як ранг тоқат ки бароям як ранг боз ман гумон кардам ки ралика интихоб мекунӣ кампус шоколад мевагӣ мегӯӣ ки не ман вая гӯш намекунам махтуб нест не ҳамят шагун насиба насиб будай батл даъватш намекунӣ батл да фақат оли бугӯ қатъиями би бигзаронам ман бовар ки уснора нигоҳ намекунам хеле хуб марамад дим шуд шарти сеюм ҳаракай сеюм шуд дим шуд мактаб лаха хондагӣ нестем ҳисоб китоби сусу рафту ба шабнами сурайё пешниҳоди дуетхонӣ мекунед вале ӯ инро рад кунад ба ӯ чӣ мегӯед? тасаввур кунед ки шумо ба шабнами сурайё занг мезанед орзу доред ки бо ӯ дует хонед аммо ӯ рад мекунад мега ки шумо ман мегӯм ман медонистам ту рад мекунӣ ман пурса тура диданӣ омадаем намегӯед ки ҳоли бес ман имзӯизда мешам баъд мара дует бугӯи ман хатта намехонам намегӯиш не ман мехонам ман мегӯ хайр тура бахшидам биё ман мехонам хеле хуб шарти дигарро шарти дигар 4 мисра ба овози духтарӣ суруд хонед анами чиза гуфтанем ки овози ма ғавси бадай ма бароям намедонам овози киракам чӣ овози гулдонам ғавса духтаре суруд мехона овози хушяти зарафшонӣ ғавса овози бисёр ҳунармандему ғавсан хаяни айям киракаем фарҳаноза чота хая овози вай ғавса не бай бори каю хая ки ҳаракат мекун бори тага фараҳноз бо овози ғавсаш бо овози ғавсаш кунем зур меша бо овози ғавса овози духтаре ман набудои фараҳноз хун сериёз най безе барномаро тамошо кунад овозхониро баст мекунад ма ҳаракат кардам ки духтарӣ шавам барое ки вай зури баъд бихонам ҳаранги хонанашидам қад ҷиқид май боло поён ҳама ҷо ҷиқидам хим будасан бо овози духтар суруд хондан сериёз ба ягон ҳунарманд ва ё аҷибнигор машҳур тақлид кунед ягон нафареда ки овози шумо монанд бошад ҳунарманд аст ҳаҷибнигор аст сароянда аст актёр аст ба ягон сурудхониш ба ягон суханрониш кира акай ки бобои
کیره میرگنه بایداری گمیو میگه اینه یک تر یوسف کدیره برو رو کانکولتر نایستان یوغی بابا کیره بعد کیره میتونم رمضان کدیر نگی همیروز بخواد فکر میکنیم که یک اون سری میخیزم یک چیکو انیکدوت کشم میخیزه سیمی دیگه نه رامتر رمضان کدیری سیگه چو کدی برای چیکار میگه خیلی با بوزی هم میکنیم گم بزنیم برای چیکار شد تا پوچاس که با تو آچین خرار شد آچین رمضان کدیر بابا کیره بتونم چند تا کسا که دیگه؟ سه تا یا تای دیگرش کی باشه یا تای دیگرش آوازی خیلی مصفیدی که نمیشه باشه آوازی مصفیدی خیلی همه چند چقدر شایی همه چند شایی بعد همی فکر میکنم برنامه سکرتوی میشنده خلق مثل میگم من میدونستم همی دیوانه به نکی بخید بواری نداشتم اینه جا نیخشید میگه ولی رنگی تو پیچاز کنم بگم کسی نبشم هم دیگه خیلی جایی درچه خیلی خوب از اجرای این شرط هم با خوبی برآمدن مرامت شرط دیگر تک یک لحظه نقشی پیش خدمتی کافه و یا طرفخانه را بازی کنید یک لحظه نقش پیش خدمت کافه که طرفخانه را بازی کنید تصور کنید که من مهمان هستم و طرفخانه اومدم من نشستم میتونید از عهده اکتیوری فکر میکنم با خوبی میبرم خیلی تصور میکنم که نمی پیش اومدم گریل آوردم این نکه جان میگیره خیلی کمتر دور میرم بایست میکنم ایستون میگم خود یک خودش تو قمی گریله خورده بتونه پلی بوم میمونه ما بعد میشینه میخرم شما پیش خدمت هم پیش خدمتی میکنید هم تای طبق میمونه میخرم خود یک گریله خورده بتونه اینم قکش کمتر داریم برای مای دور پویده مثل علاودین 99 من تو زکست میکند بعد 100 تاش میره پیش خدمت بعد میگم من بطور گو اومده 100 تا اومده مرامت شرط دیگر ببینید مخلصان عزیز که از اجرای شرط با خوبی برآمده استوده از اخیر همین 100 سامانی را میگیرین چی؟ اگر بگیریم هم اکد میریم یک اونجا میشنیم هم با فکر مثل 50 میشه خودتون بخیریم گفتن هم اوند مخلصان عزیز که این زمان ما در شهر پرستانی باختر خبر داریم برنامه ما اولین برنامه ما هست که بیرون از دوشنبه گذشته استوده است 4 مصرع سرودی گرگولی سروید گرگولی چه خیلی اکر؟ گرگولی نشنیده؟ نه ژانری که آواز شما فکر میکنم مانند است به همین اگر شما سروده گرگولی میخوندید فکر میکنم در همین ساحه موفق هم میشدید چون که در تاجیکستان کم هست در گرگولی خانها خیلی کم ترشمون نشونده هیاره تری ما بفشمون این دوره ما همون گرگولی ما بفشمون و یکی از گرگولی خانهای مشهور در تاجیکستان بودن گذشتن متاسفانه یعنی سرود همتری با آواز همتری خونم گرگولی تماما نشنیده؟ نه من به شکی من میتونم که سرودی خیلی بگیم گرگولی بخونم من فکر کردم که شما آواز شما مانند است شما علاقه با خبر هستید از این ژانر نه دلشاد فیض‌زاده رو میشناسیدن؟ دلشاد فیض‌زاده چپ میشناسم میشه همون یک سرود خواندگی از با همون گرگولی سرای مشهور دو نفره نه حیرای من میمونم به چشمانی تو خیلی نشنیده خیلی این سرود گرگولی رو شما گوش نکردید از اجرای این شرط نبرآمدید هیچ گپ نیست شرط نیست خیلی گپ زدم میتونم گرگولی اما چه خیلی طوری ایمانه خیلی گپ میزنم و خیلی نخونم ایش بعد از همین برنامه یک بار به اینترنت نظر کنید من هم یک چیه نفهمیدم روز همین برنامه داده من مرد نگوری بسیدم که همین سومنده کسا میخری تو چی سومنده سی سومو خیلی بچه پاکتید که با همون خاطر من این اجده نکردم که 20 تومان کم میشه ولی میگم که همین 100 سوم جد میخریده با ایجه بخیر برم تو خیلی اینه گفتیده در 100 سوم جد نمیخریده ای شوخیه شما دیده که من فربه جدن خیال کردن که بسیار نه بلشه بعد رفتو شما را تماما رفتم شما رو تماما سرودخوانی نمانند چی کار میکنید؟
رفت نفر شخص وزارت شخصی که شما را تماما سلطانی نموند مثل که امروز هست هنرمند در تاجیکستان که به نهایت مخلصان زیاد دارد و نفرانی هستند که او رو صحنه برآمدن نمیمونند. من اینجا نام هنرمند رو نمیگم، شما فکر میکنم که علاقه پای بردید که او کیست. بله. رفت شما به همین حالت دچار شوید چی کار میکنید بعد غیر از صنعتکاری؟ میگم بچه ما همین باید چیزی که صنعتکاری اما برای چی کیسم؟ برای کی همین دیگ جوشده سه یا تیم شده سه اگه ما میگم مکجون میگم تو سوما بته ما خونه دا خدا خو میرم ما چیکار میکنم صنعتا خونه یوم با تو گرفت کتاب. یعنی از گفته های شما برمیاد که اگر با شما مبلغی کلان پیشنهاد کنن شاید که از صنعت دست کشید. ما صنعت مهر ندارم که ما صنعت اگر خیلی میرم ساعت تا خیلی صنعت دلیش میکنیم. ساعت؟ ما میکنیمش. همین ساعت شما از صنعت بالا میدونید؟ نه. به صنعت میتونم تو. نه ما صنعت این چیزای دنیاییه که این چیزی که میروه. هنرمندی هست از تاجیکستان گفت که من به خاطر ثروتمند شدن زندگی ما پیش بردن آوازخوان شدم. هست هنرمندی میگوید که من به خاطری که کسبم رو هنرم رو دوست میدارم برای من مبلغ هیچ اهمیتی ندارد ولی دروغ میگوید. ما شما شیرم میگم که این صنعت خودش دروغه. 5 سال کار نکنیم که 5 سال پس هم خاطر آدم برآمده میریم. ما برای چی چیزا مهرمون این خطی ما مثلا یک نمره نباشه. بله. برای یعنی مهر شما دست کشیدنی هستید با مرور زمان مجبور میشیم گوش نمیکنه. خیلی اگه مردی کاری استوگی میتونم مشپکلوف کار میکنم کم آبای میزنم استیپلون دارم آمچه گفتنید که ما دیگر استا نکنیم استودیای ما رو آماده تعمیر میکنیم 100% نه که نرخی من مایی استود دو برابر قیمت کار میکنم به خاطر اونه که شما زیویزده هستید. نه به خاطر نرخی باز نرخی توی نگیره. نه با اون خاطر که شما پول بسیار دارید. Audio Jungle. شرط نهم رو میبینیم که در قطعه چی نوشته شده است. شرط ها دشوار نیم با فکرم برای 4 مصرع از یگان سرودی به معنی تریتون با آوازی زنده سرانید. 4 مصرع که از سروده هایی که با فکر شما که از همه سرود به معنیتون امین است که ما مگر همه شب خوندم. نه بعد وای نازده که تو گلک کن وای همین کمتر باید بگم این معنی داره ناز نکن گلک کن وای وایش چیه؟ اون سرودی که در چپ کیرود برام معمولا نمیخونه او زوره وای ای دخترک ای برم تو نره بیا پشم عذاب مره در چرکی رود ما منبرم جان این سنجمهش تو خریدی چرید هم قبول زید؟ بله بعد از برنامه کجا بریم؟ هم میگم هم چیزای خود ششکر خودم میکنم باختر همه رو جاش اشوخی میکنه مکه کولد آوازی 3 حیوان نکنه اگر حیوان ها مقفول نباشه پرنده میشود خزنده میشه چرنده آواز ماهی را کنم؟ ماهی آواز ندارم اگر به بسین میبود آوازی کردن شینو کردن چه تقلید میکردن اکه ماهی پیشک سر میکنیم پیشک و همکنیم پیشک کردشتم و شکرم خیلی بسته این حیوان ها پیشک ها جنگ میکنن پیشک جنگ دیدگی نه؟ اونم سرشته تا دلشه بعد با چی هستم؟ سگ یوازی کچک شب بعد دتشید؟ های ما گو شکنیم گو داره؟ های بگو سپان نکنیم سپان؟ آوازی کشکار کرم جگر تمام چی؟ گذاشتیم و چگونه که مخلصان عزیز شما شاهد بودید عزیزبک جوریف از اجرای 10 شرط برنامه ما به خوبی برآمدن. فکر میکنم که برنامه به شما پسند میاد چون که خودی شما درخواست کرده بودید که ما عزیزبک جوریف رو دعوت کنیم
من ما دعوت کردیم اون شرط های حجویه که خندآوری که بودن اینجا کوشش کردن که به خاطر مخلصان خود به خاطر بینندگان کانال ما اجرا کنن. تشکر میگیم. زنده باشین، سلامت باشین. و از جانب برنامه ما 200 سومونی به عزیز بیگ توفیق کرده می شود. همون را پیش کامera دادین. باید که کامera را بکشین که نمیتونید. پیش خدمت هم میتیم. ما گفتیم که خانه میریم. کجا میریم وزیر؟ ما گفتم که شاشکی خودم. وزیر ما یک کافه داشتیم. ما یک چیز گفتنیم. هم بیشتر برنامه بودم تا سوم میتونم میگم فهم نکنه که برنامه شما حقیقت دارن. نه مو فرنامه میکنیم. ما میدونم فرنامه. ما فقط در کامera نشون نمیدیم که با نگاه کنو دیدن چه اینا. 200 تومان رکلام کردن. یکی خیلی بته گفته بیست پیش کامera داد. نه. خانه دامون دای. خاموش کردم. اگه کارتام سنیمت کنم میتونم. شوخی از کامera بکشد میتونم. بله زنده باشید. نه. بینندگان عزیز برنامه 10 شرط بود از کانال تاجیکان گروه. خیر تا برنامه های دیگر. زنده باشید.